رفیق بلوچ۔ اشکتا نا؟ رفیق جن، رفیق جن، رفیق ڈاکو، رفیق دز، رفیق موالی، رفیق، بازیں کریکٹر۔ لالا، لالا، ما منا، ما موٹر دزی کتا، ما پس دزی کتا، بلے ما سور دزی نہ کتگا۔ رفیق منی برات، تو مرچی نشہ ما کتے، ہمیں نشہ وجہ ترا دز گوش گیا۔ تئی ہمیں نشہ وجہ اما امو، ابا امو۔ لالا، بلے ما سور ما دزی نہ کتگا۔ رفیق، درا منی دیما چے۔ ترا شا درا منی دیما چے۔ لالا، لالا، لالا۔ درا رفیق۔ لالا، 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 وتا چے دور مکا، لالا۔ برو رفیق، ادا چے برو۔ ادا چے ما دیما رو، وپات بو۔ تو جب بھی منا گندے کندے، سچ سچ بگو، من ترا دوست بانا۔ وے تو من دوست نہ بے۔ دوست نہ با، گڑا تو منا گندے کندے چیا؟ اصل من بلکے کرا گرانڈی بیتا، کسانی سنبھالتی نا۔ تو پورا ہمائی رنگ ما جب بھی ترا گندم نا، ہما گرانڈی آتکی۔ وے تو غصہ ما سلمے چاچیا، منا خبر نہیں تو نکاح پشتا کب تگے۔ مسئلہ وہ نہیں، 3 لکھ میں خرچہ کو تو جنے کے سیدھے سرا۔ نا لکھ بھی تو 3 لکھ روپے خرچہ کو تو منا سیدھے۔ تو ٹھیک ہے نہیں یار۔ بس شکر۔ انی ڈائیلاگ بازی مکن، منا باز کندگ کے منی پروگرام دگہ وڑ بی۔ نہ، بیستی نہیں سر۔ تو کو میں شنا گپ پر میں گونگی۔ نہ، نہ، گونگ نہ۔ ارے ہمارا گلور گون بیتا، یک بندے لوگے بیتا، ما ہمیں تو کشت کے ہرچی رہو گئی، یہ پادا والے۔ اڑے کئی اڑے۔ رفیق بلوچ واسطہ لالا واحدہ بھی باز کچھ کتا۔ انی اگر منی فلمان تو ظاہر نہیں، بلے منی لالا دا قیامت تک انگا من ایک آوازے بدا۔ تو نی گریوائے نا، یہ لالا واحد نا، استاد ہے، استاد ہے نا۔ رفیق۔ السلام علیکم، گلیں چاروکاں، ما رحمان آزگ، چاگرد نیوز ءِ مراگش گپ و تران ءَ شمارا وشات گوشاں۔ مروچی ما یک انچیں جاگہے اتکگاں اور انچیں مردمانی گوما ما شمارا ملاقات کناں، گند و نند کنائیناں، آیانا ہبر پرمائیناں، آیانا ڈائیلاگ گوشائیناں۔ شما بلکنا استال پروڈکشن ءِ نام اشکتا۔ ہما کسانیں استال کہ باز دور ءَ چہ ظاہر بیتا، بلے مرچی آ ازمکاری ءِ دنیا ءَ سجنا چہ گیش جلکشگا انت، پرچا کہ آئی ءَ وتی ازمکاری ءِ دنیا ءِ تہا انچیں انچیں نام پیدا کتا، انچیں انچیں کریکٹر ءَ دیما آورتا کہ لا مولا مردم اگاں یک پیرے کہ استنا وتی موبائل ءَ کہ ہما چینل ءِ سرا کاری گڑا دانکہ آ ویڈیو نہ کٹینی، آ ودا چہ دیر نہ۔ رفیق بلوچ اشکتا نا؟ رفیق جن، رفیق جن، رفیق ڈاکو، رفیق دز، رفیق موالی، رفیق، بازیں کریکٹر۔ تو ہما استال پروڈکشن ءِ اے رژنا استال ءِ، بلے ایشی ءِ واہند کئے؟ شما زانے کئے؟ جی بالکل، باسط آسکانی بلوچ۔ باسط آسکانی مئے ہما دوست و سنگتیں، ہما یاریں مئے کہ یک وہدے ءَ ما یک بلوچی نیوز چینل ءَ گون بیتگاں، گڑا آئی ءَ کیمرہ مین یک پروڈکشن ءَ کار کتا۔ بلے ما وہدے کہ استال پروڈکشن ءِ اے چیز دیتگاں، اے ٹیلنٹ دیتگاں یا ایشانی ویڈیوز دیتگاں، فلم دیتگاں، گڑا من یک کیا گو کہ ایشی پشتا باسط آسکانی، منا باور نہ بیت کہ ہما باسط آسکانی کہ آ چینل ءِ توکا نہ، بلے من پہ پہر منی کہ استنا دل کہ استنا ہژم گپت کہ یار ماشاءاللہ خوش۔ اور پدا چوشیں ٹیلنٹڈ ٹیم کجا یکے رفیق، باسط، پدا ما برویں مراد میرانی، افضل، سلمان، یک دگہ کریکٹر است بلے مرچاں ظاہر نہ، مجید ءِ نام ءِ سرا یا ڈی ایم یا ایدگہ، ما اشاں ہم جست کنیں۔ مروچی بیائے ما شمئے گپاں گیش، ما شمئے ٹائم واد نزیریں، ما وتی مہماناں وشات کنیں۔ السلام علیکم رفیق جان۔ وعلیکم السلام سر۔ السلام علیکم باسط جان۔ وعلیکم السلام سر۔ باز باز منتوار رفیق جان، من تو مرچی بچان چو خوشاں، انچو منی دل بود کارگا کہ یار ما یار ہم، ما بچا انی ڈائیلاگ بازی مکن، منا باز کندگ کے منی پروگرام دگہ وڑ بی۔ نہ، بیستی نہ سر۔ تو کو میں شنا گپ پر میں گونگ۔ نہ، نہ، گونگ نہ۔ ارے باسط، اچھا گونگے سوال نہ۔ رفیق تو مارا اے بگو کہ تو پیسر نہ ترا جست نہ کنا۔ پیسرا باسط ءَ جو، بالکل، بالکل۔ باسط، ماشاءاللہ مبارک بی ترا را وتی اے سرجمیں ٹیم اے تئی ماشاءاللہ ما یا پشتا اچو کیمرہ اے چیز گندگا یا پروڈکشن۔ آخر چوشیں تھنک ءِ تھیم ءِ چی ات تئی دماغ ءِ توکا؟ انچو ازمکار شما پشتا یل دات؟ رحمان صاحب، درستاں چہ پیش من ترا منتوار گوشاں کہ تو وتی پروگرام ءِ توکا مارا نادینت۔ اے درستاں پشتا منی اللہ پاک پروردگار ءِ دستی۔ محنت وا تو زانے کسانی ءَ چہ من کتا، 12 سال بیتگوں فیلڈ ءِ توکا متکگوں۔ باز دکا وارتا من۔ انچو دکا ما وارتا، سہب نہ چارتا، نہ شپ چارتا، سے سے شپ آگاہ بیتگوں، ایڈٹ کتا۔ بلے ما چار فیلڈا چی حاصل ہچ نہ بی۔ ہچ نہ بی۔ وتی ہمت ہار نہ دات۔ یک ٹیم، دو ٹیم، سئے ٹیم۔ آخری یا 2019 چہ منا بچک ملتا، رفیق و دگہ بچک۔ یہ منا لگتا ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، بلکہ ما اشانی واسطہ ہچ نہ کتا، اشانا منی واسطہ کتا۔ یک عزت منا اللہ دات، ہمے رفیق کے بدولت۔ تئی باریک ہے۔ ہاؤ۔ ہمے رفیق کے بدولت ما خالی پشتا کار کتا، تو وا زانے ما کیمرہ مین ایڈیٹنگ کتا بیتا۔ اور رفیقا ضد کتا اکثر منا کہ باسط تو بیا دیما، تو بیا۔ اچھا رفیق شر رے یار، ما پشتا ہوں شترے۔ ہر جاگہ ارا شمارا چک آواز دیگا، کماش آواز دیگا، جنین آواز دیگا، کم سے کم ما سے پا پشتا ہوں۔ رفیق ہمیشہ منا ایڈ کو، ٹیم ہمیشہ ماشاءاللہ انگا تک چلگئے اور انشاءاللہ تانکہ ساہ مانے ما باں نہ باں استال بی۔ رفیق بی نہ بی استال بی۔ گلے چاروکاں، منی جندا من رحمان آزگ بازیں ازمکارانی ما گپ جتا، ملاقات کتا، بلے تاثر نہ ما، چے گوشنت، انسپائریشن کے بھی یا تاثرات کے وہاں آئیے جو منی حسابا من انگا تک نہ دیتا۔ رفیق، آخر آ کجام چیزیں تئی توکا کہ مردمانی یہ یکدم ہمیں کشش بالکل انچوشیں کہ بس اسی بس رفیق اگر دیما ہے، چاہے آ گریوگا ہیں، کندگا ہیں، مذاق کنگا ہیں، ہرچی کنگا ہیں، ما رفیقا بچارے، چی ہے رفیق؟ بس پیش گپ پدا منی ہمائیں کہ رفیق ہچی نہیں۔ اللہ پاک اگر کسی بھی دستا گری نا، ہاں۔ ہماشی وتا عز و منتشا، وتا ذل و منتشا۔ ماشاءاللہ، بالکل۔ اللہ بچائی، عربی شعر بنی نی، شعر ہر بنی نی۔ ادرو اللہ، اللہ کنگے رفیق ہچی۔ اللہ تو کنگے، اللہ تو ظاہر ہے رفیق تئی دماغ توکا یک چیزے ٹیلنٹ، اے سلسلہ آخر چون بنت کہ یار ما بکندینا مردمارا تو آخر مطلب چون اسٹارٹنگ چی ہیں؟ کم کے گلے چاروک بزانا کہ یار اسٹارٹنگ چی ہیں؟ ما کسان بیتگیں گڑا ما گلی ء منی سنگت بیتگاں شش ہپت، گڑا ما اشانی گونا اکثر شرارتی کتگیں۔ مطلب اشی کہ مارا گلور گون بیتا، یک بندے لوگے بیتا، ما ہمے توکا شتگیں ہرچی روگئی پادا وڑے دڑ اڑے کئے اڑے۔ کدی تو بچار ما برکا سرا کتا مالوک ترسینتا۔ یعنی آ ٹائم شما ایک چیئے نہ بیت کہ کیمرہ میمرہ انچو؟ کسانی بیتا، مطلب ما شرارت کتا۔ منی عادت بیتا کہ مردمانا تنگ کا، مردمانا کندین، کدی پوشی منی کرا بیتا، پوش ما گتا نہیں مارتا۔ ہما لین شتگاں، جن بنے تگاں۔ ہاں، جن بنے تگاں۔ تو یکے ما ترسیں تا بیہوش بیت، مگو نی پتا تو بے بہا۔ مگو شرے نمو یار، اچ بعد میں پوش موش سوت کا۔ باسط چون ملت ترا؟ ہاں، اے باز۔ باسط چون ملت؟ چا اے مرچی رفیق ہے گوڑا باسط ہے۔ بالکل، بالکل۔ حقیقت ہے من نے۔ بالکل، من ترا گوشاں کہ پدا گوشاں کہ منی جسم و گندگ ہے۔ او ماشاءاللہ۔ اگر جسم حرکت کنگ ہے، گڑا ساہ باسط آسکانی۔ چہ کہ منا یاد ہے کہ منا باز شوق بیتا، منا چہ پلیٹ فارم نہ ملتا کہ ما وتی ٹیلنٹ ظاہر بکناں۔ منا موبائل گون بیتا، ما وتی ویڈیو وت بنیتا۔ گڑا مردمانا گوشتا، اڑے تو یار نئیلے مارا، ہرچی روگا بیتا، ما اشتہار منی ویڈیو تو بنے۔ یا اللہ، چوشیں مردم بھی نے۔ پدا ما منگو پیر ہے، منگو پیر ہے کنچے جاگہ تو اتکگے، ماشاءاللہ چارے نیمگا کوہ ہے۔ کوہ ہے، کوہ ہے، بالکل۔ ادا کوئی چوشیں چیز ہی نے۔ نی اکیلا مردم تو منا یاد ہے کہ منگا پیر واسطے واگو واسطے۔ واگو فلم نہ بنے نا، نا۔ تو آئین کرے شت کنے۔ آئین کرے شت کنے، پدا واپس نہیں آئے۔ تو من چرا قبر منی اللہ معاف کر، 1:30 بجا یا 2 بجا منا فون ہے۔ شپے ہو۔ شپے۔ کہ تو رفیق بلوچ ہے، ما گو اوشی ما لالا واحد ء باسط آسکانی ء تا۔ گڑا شنا ما گو، شنا منا گو کہ ما پیداکاں، ما شما ترا زیرے فلمے بنینے۔ گڑا منی کرا اتکاں۔ بلی لالا واحد انی ادا نئے۔ تو لو یو۔ رفیق بلوچ ء واسطہ لالا واحد ء بھی باز کچھ کتا۔ انی اگر منی فلمان تو ظاہر نئے، بلے منی لالا ایں دا قیامت تک۔ انگا من ایک آوازے بداں۔ تو نی گریوائے نا، یہ لالا واحد نا، استاد ہے نا۔ رفیق بلوچ پہلا مرتبہ رفیق بلوچ۔ بہرحال، اے تئی وتی شری ہے رفیق کہ ماشاءاللہ تو وتی مردمانا، وتی ساتھی ازمکارانا انچو کہ ہستے نا، مطلب آیانا انچو تو عزت دے، شرف دے، اے تئی وتی شری ہے۔ چہ یک ازمکارے ءِ توکا آخر ہما چے چیزیں کہ آئی ءَ را ازمی جوہرانا پیش دارگ ءَ، مثال تو مطلب تو اگر یک ڈائیلاگے یا یک فلمے یا تھیمے تئی ذہن ءِ توکا کئیت کہ یار من اے فلم ءِ تھیم ءَ اڈ کناں، گڑا شما ساری ءَ چہ آئی ءَ را رائٹ اپ ءِ توکا کارے یا نا، شما انچو بس نشتگے وت ما وتا شور کنے یا پیسرا چہ شما بنائینے، چے کنے شما؟ اے ٹاپک اگر مئے دماغ ءَ کئے تو مئے دو واٹس ایپ گروپ ہے۔ یکی تو مئے پورے ٹیم ہے اور یکی توکا منا سر باسط ہے، مراد میرانی۔ تو مئے ٹاپک ءَ زیرے ما سئیں پہلا شی سرا ہبر کنے یار، اے مطلب اے بنینگی سین ءَ اے پیم کنے، آ پیم کنے۔ تو ما سین ءَ را مکمل کنے، پدا اسٹوری ءَ ما دیم they group ءِ توکا۔ بھئی سنگتاں، ما اے چیز بنینتگے۔ شمئے اگر دماغ ءَ کوئی انچیں سینے پیدا کہ شما گوشت کت کنے تا، گڑا مردم گوشاں کہ مئے بچے گوشاں کہ استاد، اشی چو کنے، گڑا منی اگر سمجھا کئے، گڑا ما یہ ایڈ کنے، جیسا کہ سمجھا نہ گڑا ما یہ ایڈ نہ کنے۔ ہمیں پیم ہمیں پیم شما یعنی چل گئے۔ اچھا باسط، چونکہ شمئے استال پروڈکشن ماشاءاللہ باز روچ پر روچ اللہ آئی ءَ را مزید ترقی بدے، ما دعا کنے۔ آمین، آمین۔ کہ آمین گوشگ۔ ہو، آمین بگوش۔ تو باسط، شمئے پورے ٹیم ءِ تہا ماشاءاللہ درو ٹیلنٹڈ ازمکار، چونکہ ما وتی بندات ءَ درستانی نام گپت اور آیانی بابت ءَ ما گپ جت۔ آیا شمارا دگہ پروڈکشنانی نیمگا چہ شمئے ٹیم ءَ یا شمئے ازمکارانا چو آفرے، چو لوٹے یا بیتا کہ یار شما بیا مئے گوما کار بکنے یا انڈیویجولی کہ است نا شما انچیں کوئی دگہ پروڈکشن ہاؤس ءَ شمارا توار کتا یا شما روگ نہ لوٹے یا شما وتیگا چی ہے؟ چے مطلب باسط یا والا چا؟ رحمان صاحب، بازیں چینلاں چہ آفر بیتا۔ سما ٹی وی ءَ چہ منا آفر بیتا کہ یک پروگرام شما بکنے تا۔ وش نیوز ءَ چہ منا بیتا، باقاعدہ اویس صاحب، احمد صاحب ءَ وت پرسنل رابطہ کتا بیتا کہ یک پروگرام مارا بدئے تا۔ مطلب مئے کار ماشاءاللہ ما انچو مصروف وتی استال ءِ توکا ما ٹائم دات نہ کنیں۔ مطلب شمئے کرا مطلب بالکل ٹائم نیست ہے، بالکل۔ تو پیسرا کمو رفیقا چہ ہبر کو اسٹوری، مین کا اسٹوری ءَ چہ شپا ما اسٹوری ءَ بنینے، صبح ما شوٹ کنے، پدا ما تو ایڈیٹنگ ءِ نیما رہے، پدا اسٹوری بنگی مارا، چونکہ ما کنٹینیو کتگی وتی کار۔ گڑا باسط یک سوال دگہ بھی جنم دا، ودی بھی۔ آ ایشیں کہ شما تو کہ چو گوشگا کہ ما چو بزی ایں، چو مئے بزی شیڈول ایں، ما دگہ کسے را ٹائم دات نہ کنے۔ شمئے سرجمیں ٹیم ایں، مطلب ایشانی کار و کسب چی ایں دگہ ایشی علاوہ اے مطلب اگر شما دگہ جگہ ٹائم داتے، یعنی ما اگر گوشاں کہ ما یک جاگہ جاب کنگا تو ما سیکنڈ ٹائم اے کارا کنگا آیاں۔ تو لہذا شمئے پورے ٹیم کہ است نا فل فلیجن ہمیشی توکا ہے تا یا نا لہتیں دگہ کار کسب بھی کنگا تو ٹائم ملی شما کائے تا؟ چون؟ اماؤنٹ ملی۔ اچھا۔ یوٹیوب ءِ نیمگا چہ۔ پیسرا ما وتی کاروبار نہ بنینتگی بیتگی۔ ہاں۔ ما گوشتگی مئے شوق ہے۔ پیسرا رفیق وتی کارا بیزی بیتا، دگہ بچک وتی کمپنیاں بیزی بیتگا۔ 15، 20 ہزار آیانا ملتا۔ ما وتی چینلانی توکا بولا بیتگوں۔ گڑا دمن یک سنگتے ہستے وجاہت نامے گے۔ آئی گو یار تو وتی پروڈکشن ءِ سرا محنت بکا، ہمے پروڈکشن شمارا یک ارننگ ءِ ذریعہ بنی۔ ما پیسرا بھروسہ نہ کو، ما گو بلکہ یار مارا کارا چی بیکار مکنتے نا۔ شکر الحمدللہ منی بیک گراؤنڈ وا الحمدللہ شر ہے۔ ہمے بچکانا چی بی، چیا منی وعدے بچکانا ما دور نہ دیاں تے۔ ہمو پکا ایگریمنٹ بکن ستائیں کمو۔ گڑا ما تقریباً 2، 3 ماہ محنت کتی، صحیح لگاتار۔ پیسرا ما 2 ہفتگ ماہ سرا یک ایپیسوڈے بنیتی۔ ماشاءاللہ۔ گڑا یہ گو یار ما دیما ہبر کنا، یوٹیوب چینل ءِ جو ممبر آں، انہوں ہبر کنا۔ شمارا ماہ 10 یا چہ 12 ایپیسوڈ ہرچ پیم مان کنگی۔ یار ما مشورہ کنا، تو ما لالا واحد بیتا۔ تو ما لالا واحد ءَ چہ مشورہ کو، ما گو بھائی واجہ چے کنگی تو بگو۔ واحد کو بچار اگر بچکان یک ارننگ بنگئے، بسم اللہ بکا۔ تقریباً 2، 3 ماہ ما محنت وتی کو۔ کو ما۔ شکر اللہ کہ کسی محتاج نے، کسی غلام نے۔ باز، باز، یقین کنے۔ ما ہمے چارے کہ بازیں مردم کمپنیاں کارے آں یا ڈرائیوری کنگیاں، وتی سیٹانے غلامی کنگیاں، بزگاں، پریشاناں۔ آیاں اجازت بھئی صبح سر 7 بجا بیا، 7 بجا رس، شپا 10 بجا برو، 10 بجا لوگا رو گیا۔ ما اگر انچوشی کہ فرینڈلی استال ہنر ما نہ، استال ہنر شما ایتا۔ شوٹ بی نہ بی، کنگی نہ کنگی ما وتی سر۔ اچھا، باسط، رفیق، ما یک چیزے شیئر کنا، منی جند نا۔ یہ چیزے شیئر کنا کہ پیسہ بیکا ہے۔ نا، نا۔ یہ شیئر کنے مطلب جاگہ کاغذات ہمارا دے گئے، کتی کرے اے رہا۔ تو منی ہبرا تو گوشدار۔ ما یہ چیزا شیئر کنگا ہے، بچہ شمے ہمیں ٹیلنٹ، ہمیں چیز، ما ایک ویڈیو کے وعدے کے، استال پروڈکشن کجام ہم ویڈیو چاراں، ما جو ازمکاراں گندگا ہیں، آہنی ماشاءاللہ یار، ما یقین کن بخدا قسم وراں گوشاں نا، آنی چہرہ جو تاثرات ہیں، دیم ہے، آنی ڈائیلاگ ڈیلیوری ہے، آنی اسٹائل، آنی انداز، یقین کنے ما یکدم باز درو ایکدم لوگے توکا چک جب چاراں بالکل خاموش با یار چاراں، یا آ مزا اگر کندوکی ڈائیلاگ ہے تو درو مطلب دل پچا کنداں، یا سیڈ ڈائیلاگ ہے تو درستانی چم ارسیگاں۔ ما یا ویل اینڈ گڈ، ما ادا وت شمے واسطہ چاپ جناں کہ ماشاءاللہ یار منی ما دگہ انچیں یک ازمکارے مشاہدہ ما بلوٹائیناں تو چی گوشے باسط، کیا پیسرا بلوٹائیں؟ مراد زاہد شمشیری۔ ہاں؟ اچھا، مراد من جاگہ بندی وشی۔ اگر تو دگہ یکے نام بگتے نے، نہ، نہ، باسط اگر رہوگے، نہ، نہ، تو بسکوٹ نہ چاہے نہیں مور۔ نہ، نہیں، صبر کا بسکوٹ چاہے۔ تو اگر دگہ مردمے نام بگتے نے، ما گوشتگے انا پیسرا مراد ءَ توار کن۔ چلو، گلی چاروکاں، مئے ہبر کنٹینیو ہے، مئے مہمان اے اصل مین کردار ءَ مئے گوما گون ءَ دانکہ آخر ءَ۔ بلے ما لوٹاں کہ مراد ءَ توار بکنیں، مراد ءَ گوں گپ جنیں، آئی ءِ چے ہیال و لیکہاں توار کنیں مراد ءَ۔ مئے ودار ءَ بیت۔ انچو کہ ما شمارا گو کہ مراد میرانی ءَ ما وتی جستنا توار کنیں، مراد میرانی، مئے، ارے، ارے، یک منٹ، یک منٹ رفیق۔ ارے، رفیق۔ بیچارے گلی چاروکا پیسہ بلے بیڑا۔ مسئلہ یہ نہیں کہ تو من تی مرد سنگت ہاں۔ بچہ من اچو روچے تی خیال کنگے نا۔ پر من گوشاں کہ کسان کے نکاح کنی۔ وہ تو گوشتا من سلمے چاچیا، من کہنے تو نکاح پشتا کپتگے۔ مسئلہ وہ نہیں۔ 3 لکھ من خرچہ کو تی جنک سیدھے سرا۔ نہ، لکھ بھی تو 3 لکھ روپے خرچہ کو تی تو منا سیرے۔ تو ٹھیک ہے نہیں یار۔ بس شکل۔ ہاں، ما کجا شتے؟ ارے یار، مراد تو کم سے کم منی گپا گوشدار، ما کدی کنے تو گلے چارک گوشگا یار بچا۔ چونے، چلو بہرحال باز باز مراد ماشاءاللہ اے شمے ٹیلنٹ اور شمے ازمکاری گلے چاروک انچو کہ مراد مانگا اشان تعارف نہ بلے اشانی جنگ و میڑ شروع بیتا۔ مراد درستاں چہ پیسر باز مہربانی تئی، باز ما خوش آں کہ مروچی منی تو اے مہمان ئے، مئے مراگش گپ و تران ءِ بہر ئے۔ آخر اچکے ٹیلنٹڈ مردمانی توکا تو چوں اتکے پستے؟ پستے ترا اشیاں چکت؟ اے تو سوبگین مراد مراد کنگا، جی منی چکے۔ پستے زنا جی پاپلیٹ مچھی۔ بلکنا پاپلیٹ مچھی۔ اچھا، برے کہ شوق بیتا۔ دوزی ہے۔ اچھا۔ من شوق بیتا کہ ما مطلب ڈائریکشن ءِ توکا بیایاں۔ منی پت ءِ خواہش بیتا۔ تو ما پیسرا کوشش کتا کہ منی ملاقات بہ بی باسط سر ءَ۔ ماشاءاللہ۔ تو انچو ما ملاقات کتو باسط سر ءَ گونا، ما وتی خواہش اظہار کو کہ منا مطلب ڈائریکشن کنگی است۔ گڑا منا گوشت کہ تو یک دو روچ مئے گونا بیا۔ ما اتکاں گڑا منا کار سوج داتے۔ پدا باسط سرا منا ڈائریکشن ءِ کار سوج دات۔ استادا منا گو ڈائریکٹر بنگ ءِ واسطہ پیسرا ایکٹنگ کنگ لازمی ہے۔ تو ما ایکٹنگ جب کنگا لگتا، گڑا استاد ءِ اسکرپٹ اور استاد ءِ ڈائیلاگز انچیں بیتگاں جو گلے چاروکانا باز دوست بیتاں منی ڈائیلاگز۔ تو ما کوشش کو ہمیں بس ایکٹنگ فیلڈ بھی وتی جو۔ اچھا، مراد انچو کہ تو ڈائریکشن ءِ گپا جنگا ہے، بلے ما کہ چو ویڈیوزانی تہا گندگ ءَ تو مختلفیں کریکٹرانی تہا گندگ کا ہے۔ مثال ہے تو کدی جو سنا انی جو شمانی ڈائیلاگ ڈیلیوری کو شما دوئینانا ماشاءاللہ ویل اینڈ گڈ، کدی تو ماتے کریکٹر ءَ ماشاءاللہ مردمانا گریوائنے بھی، کدی تو مطلب سنگتے کریکٹر ءَ، براتے کریکٹر ءَ، دوستے کریکٹر، تئی وتی جندارا مرادارا کجام کریکٹر درستاں چہ زیادہ سوٹیبل ہے کہ نا ما تئی ڈائریکٹر باسطا بگشاں یا رفیقا بگشاں، نا سر منارا اے ایشی تو پرفیکٹ لگی یا نا ہرچی دیاں بس جی شاہ؟ ویسے تو مطلب ہرچ کریکٹر منا ملی، ما کوشش کناں کہ آ کریکٹر رنگ بکناں بخوبی۔ تو لیکن منی وتی جو دل گوشیت کہ ما جھٹپٹا چپل ءِ دکان ءَ پچ بکناں۔ مطلب جھٹپٹا چپل۔ جھٹپٹا چپل۔ اچھا، اچھا۔ منی جواب اے بیتگ کہ منی دل گوشیت کہ ما استاد مات ءِ کریکٹر ءَ زیادہ بہتر ایں۔ مات ءِ کریکٹر ءَ۔ رفیق، اچھا، اے تو مات ءِ کریکٹر، ترا را ایشی کجام کریکٹر، ملٹی ٹیلنٹڈ تو ہستے، ماشاءاللہ تو ایشی تعریف توصیف ءَ باز کریں۔ تئی خیال ءَ ایشی ءَ را پرفیکٹ کریکٹر کجام ایں تو شے کہ اے بالکل ایمانداری اور پرفیکشن ءِ سرا ہی ادا کنت؟ بالکل انچو کہ مراد ءَ گو، مراد واقعی مات ءِ کریکٹر شی انچو لگتا، جیسا کہ عمران ءِ، عمران ءَ لیڈیز کریکٹر لگتا، باز وش کنتے۔ تو نی منا باز دیما کندینگ ءِ کوشش کرگا ہے نی عمران۔ ہاں۔ ماتی رول باز شی وش لگی، بلے چوشیں مات تو سمجھ۔ مگرے ابا، مگرے۔ منا بھی گریوان۔ اے واقعی، اے انچیں چیزاں کہ مراد اور ما، مسخرائی مذاق وتی جاگہ کہ وہدے ما شمے ہمے سیریس رولاں گندانا، شمے ماشاءاللہ جو ایکسپریشن آ، جو چہرہ، جو تاثرات آ، ویل اینڈ گڈ۔ ما ماشاءاللہ اللہ پاک شمارا مزید ترقی بدا، مزید شمارا مطلب کامیابی بدا۔ مراد یک آخری جستے ترا کنا، پدا ما آخری جست، مطلب آخری جست مطلب عمران، آخر پارسی نا۔ آخری جست نے، مطلب ایشی شنن عمران توار کنے نا۔ مطلب ایشی کہ آخری جست ایشی، ترا درستاں چہ زیادہ اے پروڈکشن ہاؤس ءِ تہا من شمارا میڑینگ نہ لوٹاں، کیا زیادہ ترا را وتی مطلب کلوز ہے تو کئی زیادہ کلوز ہے؟ استے تو ٹیم ورک ہے شمے، مطلب چونکہ انی کمو دیر پیسر باسط ءَ گو کہ ما عیدا چہ رند گوشتا مراد تو کار مکان، گڑا تو کار یل دئے نا؟ کار یل دئے گڑا کوئی اچھی کوئی کارے بھی نہ بیتے کہ موچی بیتا۔ کارا بھی ہوگا نا۔ ارے، موچی۔ نہ، موچی وہ خیر نہ بیتگا۔ لیکن، پائلٹ وہ نہ بیتا۔ تو بلے تو صحیح گوشے گا۔ من یاد نہیں کہ سوال چی کتا۔ ما گو واسطہ گوشتا کہ عیدا چہ رند ہما ٹائما کہ بھئی ما ارننگ گپ بیتگا، اشتا ما مراد رشتا کہ بھئی عیدا چہ رند تو کار مکن، گڑا تو کار یل دا۔ باسط سر ءِ یک باز شریں کوالٹی ہستیں، آئی ءِ توکا یک استاد کامیڈی نہ کنے۔ تو باسط سر چہ سیریس ہے، منی سنگت ہے۔ نہ، نہ، کامیڈی نہ۔ پدا باسط سر ءَ منی گونا ہرچ ہبر کتا، پدا دیمترا ہما کار آئی ءَ مطلب من دیستا کہ آ بیتا۔ اچھا۔ ہاں۔ تو باسط سر ءَ منا، من شروع ءَ جب اتکگاں گڑا مطلب عیدا چہ 2 ماہ پیسرا منی گونا باسط سر ءَ ہبر کو کہ عیدا چہ بعد مراد پاسی بدے۔ ترا کارا روگی نہیں۔ چلو۔ ترا کارا روگی نہیں، ما یک شریں سیٹ اپ سوچتا، انشاءاللہ۔ باسط تو نہ گوشی پاسی بدے۔ عیدا چہ ارننگ شروع بیتی۔ ہاں۔ اور ماشاءاللہ ہما ہبر بیت، شکر الحمدللہ، ارننگ شروع بیت ماشاءاللہ۔ ما دعا کنے مراد اللہ پاک اے ارننگ ءَ گیش بکا۔ اور من گوشاں اے جسنے ازمکاری فی الحال انی کے اے دور ءِ توکا استال پروڈکشن نی فی الحال آئی ءِ جسنے بور سجنہ چی دیما تچگا ہے۔ بالکل۔ اچھا، پہلا تنخواہ سر بیتگت، پہلا تنخواہ۔ گڑا ما درو بچکانا فون جا بھی شو تو چے گتا؟ ما مراد کو مراد تو چے گتا پہلا تنخواہ؟ ہاں۔ شی استاد ما گتا شش گنجی پراک۔ اے ریئل ہے واقعہ۔ تو شش گنجی پراک، ما وت پریشان بھی یکے دو، تو شش یہ گنجی فلم میں تو بس برا کو ریئل ہے، ریئل ہے۔ آؤ۔ نہیں، شش گنجی پراک، مراد میرانی گتگت۔ ما وت پریشان ہے۔ ما کو پہلا تنخواہ شش گنجی پراک۔ پیچھے چے پیسر کے باز مراد میرانی ماشا عمران توار کرے۔ اچھا، گڑا چے کو تنتے ترقی داتے؟ نہ داتے؟ تو یار بداتے۔ چلو بہرحال مراد جان تی باز باز ما مہربانی، اللہ پاک شمارا انگا مزید ترقی بدا۔ منی خیال ہے ما عمران توار بکنے۔ رفیق تو چی گوشے؟ بالکل، بالکل، عمران توار کن۔ آؤ، توار کنا۔ بس چلو، مانی عمران تک۔ اچھا کہ مراد میرانی شما گپ گوش داشتا، نی ما عمران توار کنے، پرچا کہ ما تعارف و درستانی پیسرا کتا، نو ما عمران توار کنے۔ عمران چاراں رفیق گما آئیے چے ہما تعلقات آں اور چے سیادی ہیں اور فلم اور حقیقت دوئینانی شمے دیمانی پدر بی۔ گل چاروکاں چونکہ عمران اتکا، عمران شما فلمانی تہا آئی کریکٹر، آئی ڈائیلاگز وغیرہ دیتگا یا ازمکاری دیتا ہے عمران؟ او، خیر ہیں تو منا گندگ ءَ کندگ ءَ نا۔ ترا ما دوست بانا۔ تو جب بھی منا گندے کندے، سچ سچ بگو، من ترا دوست بانا۔ وہ تو من دوست نہ بے۔ دوست نہ با، گڑا تو منا گندے کندے چیا؟ اصلا من بلکے کرا گرانڈی بیتا، کسانی سنبھالتی نا۔ تو پورا ہمائی رنگ ما جب بھی ترا گندم نا، ہما گرانڈی آتکے۔ اچھا، ایپیسوڈ بھی انچے وشی بیتا، باز وشی ایپیسوڈ کہ ما، یہ منا گندی کندی، بازیں انچے بیتگا نا ریئل واقعہ، یہ منا گندی کندی ماشا بلکہ بھائی، ما دوستی بیتگا نہ کرے کہ ما گرانڈے رنگ۔ چال عمران، باز باز عمران تئی ما منت وار آں تئی کہ ماشاءاللہ تو استال پروڈکشن ءِ ٹیم ءِ یک بہرے ئے اور باز اہم ئے کہ است نا، تو اشانی کہ است نا، ما ازمکارے ئے، کریکٹر تئی ماشاءاللہ اور درستاں چہ گیش کہ است نا، ما ترا فیمیل کریکٹر انت گندیں تو ماشاءاللہ تو نہ لگے کہ تو مطلب بچکے ئے۔ اگاں تو اے کریکٹر ءِ تہا کائے تو آیا ترا اے کریکٹر سوٹیبل کنگ ءِ واسطہ یا اے کریکٹر دئیگ ءِ واسطہ تئی ڈائریکٹراں ترا را چوز کتا یا نہیں تئی فیس ءِ مطابق کہ یار نا ترا تو اے کریکٹر سوٹ بی، چے ایشی بارے تو گوشے تو؟ ما اے گوشگ لوٹاں کہ پیسرا منا ایشاں بچکی کریکٹر دا کہ ایشاں چارت کہ بچکی ات کو آپ نہ بیگے۔ یک ایپیسوڈ ایشاں کو رپی قصہ۔ اودو ما فرسٹ ٹائم ما فیس شو کو، پیسرا ما ماسک یوز کتا بیتا۔ اور استادا نا چارت عمران فل اوکے کنگ، صدا چہ صد کنگ لیڈیز کریکٹر۔ اور اشی ما کنٹینیو لیڈیز دے۔ اور ہما روچ چہ رند من لیڈیز کریکٹر کنگ۔ اچھا، ترا چو دگہ جاگہاں آفر وغیرہ بیتا چو، مطلب چو کہ تئی ازمکاری ماشاءاللہ تو ملٹی ٹیلنٹڈ ئے، تئی فیس امپریشن درو است۔ دگہ پروڈکشن ہاؤس چہ ترا چو، مطلب توار کتگے؟ ہمے ہفتگ ءَ شی آفر بیتا۔ کجا؟ یا سکی حسن موبائل دزی کنے۔ ارے موبائل ہے نا۔ نا، مطلب دزگے نا۔ مطلب دگہ پروڈکشن ہاؤس ءَ ترا ازمکاری ءِ واسطہ یار، ما ترا داشی موبائل دزی لگی ہے چی دیما چے؟ جی بالکل آفر بیتا، بلے من لوٹاں ما وتی اسٹال ءَ چہ مرواں۔ وتی مطلب وتی جو اسٹال پروڈکشن ہے، ہمائی گما تو کنٹینیو بکنے۔ تو رفیق، مطلب تئی پورے ٹیم ءِ توکا، مطلب عمران ہے، افضل ہے یا اے دگہ کسنا کریکٹر ہیں، شما اے مطلب چکا روچ ساری ءَ کوئی یک فلمے آئی ءِ بارے ءَ شما سوچ کنے، فکر کنے، ڈائیلاگ ڈیلیوری، من دگہ جو جاگہاں چارتاں کہ آنا ڈائیلاگ ڈیلیوری گونا دو دو روچ، سے سے روچ نشتگاں آیا یاد کناں، بلے شما چون کنے تا؟ مطلب شما بھی چو ڈائیلاگ یاد کنے یا نا؟ تا شما بس ڈائیلاگ ہرچی دفعہ در کے گوش۔ اناں ما یاد کنے نے، اگر اوندا سر شرے دگہ چیزے دماغ ات تو گڑا ما آئی ءَ گوشی۔ اور رہی بات تو ابرے کو مذاق ہوتی جا گیا۔ اسٹال ءِ توکا جو محنتی شخص ہے، جو محنتی شخص ہے، منی خیال میں 600 چی منی خیال اللہ کم پیشی معاف کا زیادہ اسٹوری ہیں، لیکن درساں چی گیشتر جو ما گوشاں کہ یہ محنت ہے، یہ جہد ءَ سلام ہے، تو آ عمران ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قوم کندینگ کے واسطہ وتا لیڈیز بنیتا، بلکہ منی خیال ما استال ایپیسوڈاں تو بچار گیشتر اے لیڈیز کریکٹر کنگ ءَ، یعنی وتا لیڈیز بنین، قوما کندین، انٹرٹین بکاں اور باقاعدہ بازینے تو گوشی کہ رفیق نا عمران جن مرداں، بلے تو وتا جنین بنینگ ءَ، قوما کندینگ ءَ، انٹرٹین کنگ ءَ اور مثلاً سیدھا وہ مردم کت کن، مانی اے اولیت کو بھی ایکٹنگ کت کن، لیکن وتا جڑائن آئی وش ایکٹر تو عمران باز شترے۔ اور ہر اسٹوری جو ما بنینے، ما نندے شپا جو ما اسٹوری بنینے، من با، باسط سر بھی، مراد بھی، تو میں پہلا ذہن ءِ توکا مردم کہتے کہ عمران ءَ کجا جاگہ دے گی، عمران ءِ جاگہ چی ہے؟ گڑا ما عمران ءِ پہلا بارہ بنینے، جاگہ بنینے، نی یہ دگہ ما سینہ نہ بنینے۔ گڑا عمران ءَ ما شپ گوشے کہ عمران تے اے سین کنی۔ گڑا سجے شپ ءَ منی خیال ءَ ہشت مرتبہ من فون جا، استاد چو کنگی، استاد چو، استاد ما چو بکناں، بہترین، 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 بہترین۔ تو اللہ شے سلامت بکن، تو لو you, باز شرے کریکٹر۔ اچھا عمران، آخری طرح سے ایک سوال اے کنگی ہے۔ بھی آخری؟ نا یار، مطلب دگہ ایک، منی خیال ءَ ما وائنڈ اپ نیمگا نی ما کمو رویں، اشیا کہ یکے تو بیگاہ بئیگ ءَ، ٹائم باز ہے، بلے عمران ءَ چہ یک سوال ایشی، آخری سوال ایشی، چونکہ ایشی ءَ گو کہ ما ترا کجا جاگہ بدئیں یا چیئے توکا۔ اچھا، ترا اے جو پروڈکشن ءِ توکا، ہاؤس ءِ توکا یک دو چیز، یکے تو یار مجبوری ہے منارا کہ اسنا، کہ منارا پے رسگا تو ما کار بکناں، یکے ایشی نا کہ یار چلو پیمنٹ رسگا تو کار، یکے ایشی کہ تئی شوق ہے، تو گوشے کہ پیمنٹ تو روک آؤکی چیزے، چلو پیمنٹ ہے، لیکن منی یک فیمے بنگا ہے، منا مردم پجارگا ہے اور استال پروڈکشن منا انچکے نامے داتا، یک شوق چی ہے مطلب؟ اے شوق وہ من شروع چہ بیتا، استال ساری کہ ما شوبیز ءَ بیا، مطلب کوئی منی امیج بھی نہ مردم پجا بیا۔ او لالا باسط بلے، آئی گو بیا چینلاں کار کا، ایکٹنگ ءَ منا شوق نہ بیتا، مطلب سنگنگ ءَ بیتا کم بس شوق۔ آئی گو بیا کار کا، گڑا ما ہمشی اتا پیسر منی ایک سٹوری بیتا رفیق مکینک۔ گڑا آ سین مراد ءَ بیتا، مراد ءَ گڑا کوئی مردم، مراد کوئی کار ءَ بزی بیتا، گڑا مراد نیت، گڑا لالا باسط ءَ مطلب منا پون جا کہ اے پیم کریکٹر کنے، گڑا من گو کنن نے اشی کریکٹر کمو دگہ پیمے نے، خواجہ سرا گی، گڑا من گو 24 ءَ انٹر بیگے استا کوئی چیزے نہ کنن کبھی، من گو راہ ہمشی تو بجا جمپ، گو ہمشی جمپ جا، مرچی مرچی دیمو۔ چلو، بہرحال، باز باز تئی مہربانی۔ عمران، ماشاءاللہ، اللہ پاک ترا کہ استنا مزید جو استنا ترقی بداں اور تو اے ٹیم میں ہمیشہ بار ببے۔ گلیں چاروکاں، انچو کہ شما مراد ءِ، عمران ءِ گپ گوش داشتاں اور آنی کارانی بابت ءَ بھی شما آنی جندے زبان ءَ گوش داشت۔ ما پدا پروڈکشن ءِ کہ استنا روئے رواں باسط آسکانی پدا توار کتا کہ منی انگا لہتیں جست استاں کہ ما لوٹانے آناں جست بکنے، ما مثلاً پروگرام ءِ ہلاسی ءَ ساری۔ منتوار باسط جان۔ باسط، کدی کدی ما باز دیریں گندگا ایں شمئے پروڈکشن ءِ توکا استے تو ہما روانی استے، ماشاءاللہ گنتر بوسٹ تو کنگا ایں۔ بلے تشنگی کمکیں استیں، انچو ما مطلب ڈی ایم ءِ کریکٹر آ مرچاں من گندگا آیاں، لالا واحد ءِ کریکٹرے بیتا آ گاریں، اور پدا درستاں چہ مستریں یک دگہ کریکٹرے بیتا جو مدام رفیق ءِ گما بس جنگ و جدل، غصہ، اے زارا پر مجید مرچاں ظاہر نیا۔ اچھا، شی بارے صاحب، ٹیلنٹ کسی محتاج نہ، اول گپ۔ تو میں کہا درو تو ہمیں نام گپتا، مجید بی بی یا لالا واحد بی بی یا ڈی ایم بی بی، ماشاءاللہ جوانیں کریکٹر بیتگا میں کرا۔ بلے کس کشگ نہ بیتا، کسے گوشی نہ ما کشگ بیتگاں، ہرچی وتی مرضی ءَ چہ اتکا یا ما آرتگے، آ وتی مرضی ءَ چہ شتگاں۔ کوئی غلطی ءِ شکار بیتگاں یا کوئی گوش پر کنگ بیتا، شتگاں وتی مرضی ءَ چہ۔ بہرحال مئے کوئی خاندانی دشمنی نہ کسے گونا، مئے براتاں۔ و تاں قیامت تک مئے برات، اللہ آیانا عزت اگر بدنت۔ مقصد ہے، ما بچار من واسطہ ایک حوالکار ہاں، ظاہر کہ منی مراگ پروگرام ہے۔ اگر مثال ہے، اب پدا آئے کہ بلوٹاں گڑا۔ بچار اشی ما جواب ترا اے پیم دیاں کہ یک لوگ ءِ توکا اگر چار کمبل ہے نا، آ چار کمبل حسابا مردم وپساں۔ یعنی چار کمبل تو 12 مردم نہ واپینے۔ آ ٹائم میں کرا 12 کمبل بیتگا، ما 12 کس وپتگی۔ یعنی میں کرا ہمینچو کمبل ہم ہما حسابا۔ ما سرپد بیتاں تئی جواب، ما سرپد بیتاں۔ اچھا رفیق، انی شمئے پروڈکشن ءَ دگہ شمئے کجام کجام تھیم کہ استنا، مطلب شمئے کرا استاں کہ شمارا کنگی ہیں؟ مثال اے سوال شمئے دوئینانی گوما، تو بھی جواب بدے، تو بھی جواب دات کنے کہ کنگی ہیں یا ترا مذاق ہے یا انچی چونے کجام تھیم بیتگاں شما ریجیکٹ کتگاں، لیکن یکیا گوشتا بکنے، دومی گوشتا نا شر نہ۔ تو انچے کوئی ڈائلاگ کریکٹر بیتگاں شمئے کرا؟ یا ایسی ویڈیو؟ باز، باز بیتگاں، جیسے کہ تو کریکٹر نام گے، تو فلم ہمدا چی کایاں، باسط ہبر کتاں۔ واقعی بازینے الٹا سیدھا گوشگیں۔ تو کجام سوال ءِ جواب دے گا؟ پہلا والا منی۔ ما تئی پہلا سوال ءِ مجید جواب۔ مجید بی بی چاہے لالا واحد بی بی، بازیں انچی بھی مردم ہستاں کہ من الگ، مجید الگ، لالا واحد الگ، میں بچکانی بابت ہبر کناں۔ تو مئے کوئی دشمنی نے۔ ایک برے پدا من گوشاں کہ اللہ گواہیں مغرب ٹیم بیگیں کہ منا وتی بچک ساہا چی دوست ات۔ کجام مات پت گوشی کہ منی چک جو استے خراب بہ بی۔ لالا واحد مانا ہمیں بیتا کہ ما ایک لقب دیتے کہ لالا واحد۔ مطلب لالا اوریجنل نام لالا واحد نے۔ مطلب ما شما لقب داتا۔ لقب داتا، ماشاءاللہ۔ لالا واحد انچیں شخصے بیتا کہ سمجھو کہ میں انچیں محبتے بیتا کہ شپے 3 بجہ ما دو پیکج اسٹوری بنینگے۔ تو انگت تک کدی کدی من نندا ما یاد کنانی، چہ کہ ما استال کو انٹر کتگا تو دو اتاں، لالا واحد اتا، باسط آسکانی آ۔ باقی رہی بات مجید ءِ، ڈی ایم ءِ، منی شاگرد بیتگاں، منی بچک بیتگاں، منی کوئی شاں چی دشمنی نے، کوئی ما نگل لیتگا بھئی شما درائتا، انا وتی مرضی شتگاں، باقی اللہ شنا سلامت بکاں، وتی کار کنگے، اللہ شنا منا چی گیشتر ترقی بدیات۔ بداں۔ بھئی تئی پیغام کسنا ہرچ پیم اگر آ مرچی عروج سرا کایا نا، نام پھر بھی ہمائے کہ استال ہے بچک۔ استال ہے، ما تو آئین استال ہے، حقیقت ہے بہرحال۔ نہیں، یکے رفیق تعریف کنگے، بزاں مجید بھی تعریف کو، باسط بھی تعریف کو، عمران بھی تعریف کو۔ ما یکے بلی الگا کنگے۔ لیکن ہمیں بسد کہ ما یکے ماتے چک بیتگی، نی یکے شگرب ہیں، یکے مغرب ہیں۔ ہاں، اللہ خوش بکا، باقی مردم پرگنڈا خبر کننتے وسر، یہ غلط ہے۔ رفیق اور باسط جان، شمے گپ ہمینچو وشاں، ما گوشاں کہ ما ہمینچو شمے گوں گپ بجناں، یقین کنیں منی دل مرچی باز خوشیں، بلے چو کہ یک شما وت ماشاءاللہ ازمکار تن زانت کہ یک چیئے، یک ہما کرائٹیریا بھی، ٹائم بھی، یک فریم بھی، تو میں ٹائم، میں پروگرام دا وادو پاس ہلاس ہے، بلے ما روگ روگ چہ ساری ما لوٹاں۔ تو مطلب سیلانی پچ کتا کہ نان؟ نا، نان ورے نا۔ ہاں۔ پروگرام میں ٹائم والا۔ شمے چونکہ یک ما فلم چارتگاں بازیں نے، لیکن باسط چے کہ ما یک ویڈیو شمے چارتگا، تو کا تو یک براتی کردار ادا کنگے، رفیق منی اللہ موالی ہے۔ ہاں۔ موالی ہے، پدا جستنا نشہ کا میری اللہ شر زندگ حیات بکا، آ فلم تو کا، فلم تو کا، پدا تو ہما جگہ ڈال۔ من لوٹاں کہ گلے چاروکا روگ روگا اے شما ڈائلوگا بجنے اور ما وائنڈ اپ نیمگا رواں۔ گلے چاروکاں، ادا میں پروگرام وہد و پاس وتی ہلاسی نیمگا سر بیتا، چونکہ مروچی استال پروڈکشن درستیں ٹیم ما شمے دیما آورت، بلے خیر ٹائم کم آ، میں کرا جستنا لاتیں کریکٹر پش کپتا۔ انشاءاللہ اے میں پرومس کناں، یک نیکسٹ ایپیسوڈ ما پدا کنیں، آئی توکا ما لازم افضل، سلمان، روکی اشانا بیکاریں شمے دیما نادینے، پدا رفیق ہما ڈائلوگ ہما گپ ادا منا بدت رضا، اللہ میار۔ لالا، لالا، ما منا، ما موٹر دزی کتا، ما پس دزی کتا، بلے ما سور دزی نہ کتگا۔ رفیق منی برات، تو مرچی نشہ مہ کتے، ہمیں نشہ وجہ ترا دز گوش گیا۔ تئی ہمیں نشہ وجہ اما امو، ابا امو۔ لالا، بلے ما سور ما دزی نہ کتگا۔ رفیق، درا منی دیما چے۔ ترا شا درا منی دیما چے۔ لالا، لالا، بلا۔ درا رفیق۔ بلا، بلا، کلے، لالا، بلا، وتا چے دور مکا، لالا۔ بلا رفیق، ادا چے بلا۔ ادا چہ ما دیما رو، وپات بو۔ اچھا، گلے چاروکاں، مئے چاگرد چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے تا بلوچ قوم ءِ واسطہ کارے۔ رفیق جان، تو چیش ہے؟ بالکل، بالکل۔ گلے چاروکاں، ہر کس چاہے بہ بی، چاگرد چینل یا دگرے، ہرچی بلوچ قوم ءِ واسطہ کار کنگے، تو بادیں سبسکرائب بکنے، وزٹ بکنے، دلبڈی بدے۔ ما وتی قوم ءَ وت دلبڈی بدے۔ مارا نوکی انگلینڈ ءَ چی و کس نہ دلبڈی نہ داں۔ تو خدایا بغض کینگا ختم کنے، وتی قوما وتی زبانا دیما برے۔ بریکا اے پدر کا۔